ሰማያት بمنجدي أب حقوتاتن بهلاوي نبرة يا نبرة مهرودك سبن أيتركبني أمو أتوم أبابوي زت محلي أمنة صنيعك قتله أملاخون ሃይማኖትካ አይተሕደጊው ዝብል እትብሉ ሰባት ንያብ ሓጉኻ ወይ ንያብ ቡኻ ስጋዊ ሃብቲ ክትወርሶ ትኽእል ትኸውን ኣቦኻ ጽዒሩ ዘጥረዮ ስለ ዝኾነ ንዓኻ ይውርሰካ ይኸውን ወንጌል ግና ንያብ ቡኻ ዘይኮነስ ንኣምላኽ እሞ ካብ ኣምላኽ ጥራይኻ ክትቅበሎ ትኽእል ኣቦኻ ዝነበረ ይምበር ብዘይገድስ በሃይማኖታዊ መንገዲ ስለ ህይወትካ ሓላፍነት ክወስድ ስልጣን ይብሉን ህይወት ሰብ نأملاخ ترايا من البات كاب حاتياتن سدنتن عشنتن نخقاومك حلافنتك وسدي خالي خون كابو حليفو جنا بونجيل نخيت مرحن صدقي نخيت جبرن زقاومك انتلو እዚ ሰብዚ በቲ ናይ ገዛ ርሱ عشنታዊ ድንቁርና በቲ ናይ ሃውሪ ፍልጠት ጭጥቂ ዘይብሉ ሓቅነቱ ዘጥፈአ ታሪኽ ነበረ ያ ነበረ ክትስዕብ ይደደካ ስለ ዘሎ ካብቲ ናይ ወላዲኻ ጸጥቂ حراك توت يجب أكايو. زي زبل زلوا خجنا بحق النتو زرقة جس كايو نايوانجيل مدحن كنوع منفسه والنت انت رغيب كاترايو. يسوع كريستوس اتي كابايا بليسو نبؤن نديون زفكر معي أيبك عنيو بلا. وانجيل ماتيوس معرف عسرته تقصي 3 شعاتن. سلازي نسخاون نسدرخا فرحكا نتا من قدي مدحان تحسين كا انت اللغة نسخاون كم كل سب مستوم زيد حانو عدلكا مسقبوزات كوينو نابسي أول كدربايخا ويون بعلخا بحساب رئيسخا أبتي هايمانت كتكتسل انت دليخا زي فلت بزعبات صدقن حتياتن أبقزي فردي كتفردن كلخا أبوخا كونا أديخا كابتفقات نغنى قفكا حلافنتك وسد زخل يلن ملكي كونا سلطانون يبلون كابسي أول كوتاكا زخل دما يلن أبوخانا ديخانسي نرسون كفردون كتحازون ككم قبروم دما كفدين يمبر حدا نتحدا كابس أبابا كردو زخل يلن سلازي ولاديخا بسقاو من قدي أمدرين كاللخا أبلعليخا كجز انكالله بزعبات دحري موت كاز سعب قدايقن بعلخا إيخا تحتتلو نتسبكي كتسعبا كونا اكاي كتقبر لبونا خانا بزبل كايو أبلو حلافنة ناتكا ترايو ولا كوان رئيسخا بحسابكا كتاليا كم زيت الكوينو انت ترأيكا اتحققن يمسكر الكالغو نيواتكا نايمت ايخا عدلن بايتان اتدال ولا بعلخا ترايخا اتوم هاوريات نناتهم زخونة التحساسبان امنة النيرومي قويتا يسوس كريستوس كستمهر مسجمرقنا نتيز نبروم حسابان هايمانتاوي امنة قديفهم نسرعاتا بوتاتهم من أبحقوتاتهم من دربيهم نتينا يسوس كريستوس حدش تمرتيك سعبو جميرهم دك امزامرتو كوينهم دما نسون نخالوت كستمهرو جمرو توادو كمزين نابولو يسبكيهم اما نزي نقرزي كبرهالكم كمز دما يبلو بسم يسوس فقدو أنقولو كوينو مسسبكو كمتيوم أما أيتقبلوهم إلو أملاخ تزاريبيو يبلو أبرس زدما ناتا يبلت نابلو بسم يسوس سبكو كمتيوم أما أيتقبلوهم الزبل نبويو دما يبلو بلو سمعو إزبيه لزي تنقلاوي حسود أمبر أملاخ كمزي يبلن نتوم بسم يسوس زسبكو أيتقبلوهم انت يلودا نينو الدعا خنقبلنا اتوم هاريات بسم يسوس نسو مدحاني كم زخونا كسبكو دو ايكونون تلائخم توادوس انبردو تزبلو ويفلتيوم بسم يسوس زين سبخن تخوينا دا بسم محمد يوم كتسبخ داليومنا نرسوم فلتت حقي زيبلوم سي بسم يسوس نزستمهرو وانجيلاوين ايتسمعوهم يبلو نتي تمرتي سيطان بسم مريم أرجعون زوهاب تمرتهم كنسمع ديوم زدولنا زلوا يسوع كريستوس بسمي أنا كريستوسي نابلوز تنسو جزار سمكا كم أملاخ بمقبار نحاسوت المسيحات كم ستنسو دعيوز تزارب أمبر وانجيل بسم يسوع نخيس بخسي آيات أنكغن يسوع كريستوس وانجيل بسمو نخيس بخ انتخل كيلو دا وانجيل بسم من كسبغيو
اتي مدحان كريستوس يسوس دا كما يجرنا كنقبلو يدلينا انتخونا جن توهدو افهم زي فلطو نجر يوزدرف نجزا رسوم ሃይማኖትና ያው ሐቂ ናትና ድማ ይበልጽ እናበሉስ መንቲ ወንጌል ሐቂ ክጻረርዋ ካልኦት ሰባት ድማ ወንጌል ንኸይሰምዑ ልቦም ከም ዝዕጾን ምግባር ናተይ ይበልጽ እናበሉ ብስም ወንጌል ዝሰብኩ ክመጽየምሞ ኣይትቀበልዎም ኢሉና ይብሉ እዚ ፈጠራዊ ናይ ጥንቆላ ቃላት ከምዃን ሓሊፉ ካልእ ትርጉም የብሉን እዚ ቃላት እዚ ነቲ ኣብ ትሕቲኦም ዘሎ ህዝቢ بفرحات تعزيمو سق نخبل زتكملو ناي مفرارح يمغوع بعطراي نتوم حزبي كل سب ابها هيمانتو صنعو يقوم يلو املاح عزيزنا يبلوم بزي صحف زغنا ام مصحف قدوس يلن كل سب ابها هيمانتو كصنع انتدا عزيزوس كما يلودا كل سب هيمانتو حديغو نا وانجيل حقي كملس اغزيابير يعزز املاح دوخه قالاتو نحدحدو يጋጨዩ حواريات توهدو ግና ካብ املاح ዝበሎስ حق ገዛርሶም ከውጹ ስለ ዝቀርቦም ነቲ ኣብ ትሕቲኦም ከም ጅሆ ተጸቂጡ ዝርከብ ዘሎ ህዝቢ ናምሩን ልቡን ብዝደለይዎ ቃላት ናብ ዝደለይዎ አንፈት ይጠወዩ ኣለው እግዚአብሔር ዘይበሎ እግዚአብሔር ይልዎ ነቲ املاح ዘይገበሮ ድማ املاح ገይርዎ እናበሉ ብድፍረት ኣብ ልዕሊ ስም እግዚአብሔር ይዕምጽለውሞ كافردي أي كملتوني مرحتي هايمانة توهدو حدا جزي نسم يسوس مسمهرو بعلاتهم دبالقهم يسبكوهم ولا كوا تحقنيا مدحان انت زي رخبوه بأفهمسي يسوس تسقيلنا نابلو يدرفوهم بسرعة بهالي أبوتاتهم بتقوم عربن ربعن كبدخا بخالق مقبي مليوس صبان سجان بزخل كل مهرو قلعو تتقبيرهم زخدو امبر نتو وانجيل حقس زيقلو بلو عشش لومو دما بسرعة بوتاتهم زمرحو طاوتاويان كاموخان حليفهم كالقوم نجر يبلوم نتوم ساعتهم دما كابتي دنقرنا انتي كيوطو غديفومم دما ناب املاح انتي كيصقعو نتوم حقي ني املاح سبات وانجيلاويان نخيقبلوهم بقالات افهم انافرارهو ሃይማኖቱ ዝገደፈ ከጠፊዩ አብናያ ቦታትኩም እምነት ጽንዑ እናበሉ አብገለገሊኡ በብዙሕ ምርቃ አብገለገሊኡ በመግናሕቲ እናተጠቀሙ ስለ ክብረት ርእሶም ብናይ ብልዕን መስተን ውራይን خبዶም ምእንቲ ከገልግሉ ቤት ድኻታት እናበዝበዙ ናብታማት እናመጎሱ መስቀል ዕንፀይትን ሓጺንን ጸይሮም ደጋዊ ክዳኖም ድማ ጻዕዲዮም ተጎይተቶም ዝርከቡ ዘለው ናይ ከተማ ሸፋቱ መንነቶም ዘይተፈልጠ ተኻሉ መስሓትያን ክንሶም ካብ መስሓትያም ተጠንቀቁ እናበሉ ነታ ቅንዕቲ መንገዲ እናተጻረርዋ ይርከቡ ኣለው ሰይጣን ድማ ብኸምዚኦም ዝኣመሰሉ ሃይማኖታውያን መራሕቲ ጉልባት ተጠቂሙ ንብዙሓት ኣመንቲ ናብ ዓለም ከም ዝምለሱ ገይርዎም ይርከባሉ ኣብ መንፈሳዊ ዓለም ኣብ ልዕሊ ክርስቲያናት ካብ ዝካየዱ ውግእ ኣመልኪተ ሓደ ምስክርነት ክምስክረልኩም ሓደ ግዜ ንሓደ ክርስቲያን ኣብ ኣእምሩኡን ሓሳቡን መጽሓፍ ቅዱስ መን ይጽሒፍዎ ሰባያቶም ጽሒፎሞ ስለዚ ሓቂ እንተ ዘይኮነኸ ከመይለ ሙሉእ ኮይነ ልበይ ኣውዲቐ ከኣምኖ ይኽእል ዝብል ሓሳብ ብኣጋንንቲ ኣብ ልቡ ከም ዝረኣሉ ተገይሩ ነበረ ብዛዕባ እቲ ንጎይታ ምርካቡን ብጥርጣሬ ተመሊኡ ነበረ እዚ ንብዙሓት መንፈሳውያን ንምትላልን ንምፍረራህን ተዋላወልቲ ከም ዝኾኑን ምግባርን ንድሕሪት ከም ዝምለሱን ምግባርን ዝካየድ ሓደ ካብቲ ዝተራቐቐ መንፈሳዊ ስርሒታት እዩ እቲ ሰብቲ ሓሳቡ ብዘይ ዕረፍቲ ስለ ዝዕገርግሮ በዚ ነገር ዝውን ስለ ዝተጨነቐ ናብ ሃይማኖቱ ንኽምለስ ወሰነ ብመናፍስቲ እከይ ድማ ናብ ሃይማኖቱ ንኽምለስ ብዘይ ዕረፍቲ ይድፋእ ነበረ ከምዚ ኢሉ ከም ዝሓስብ ድማ ተገብረ ኣምላኽ ኣቦኻን ኣዲኻን ኣኽብር እዩ ዝብል ስለዚ ኣነ ድማ ናይ ኣደይ ትእዛዝ ክኽብር ኣለኒ ኣደይ ድማ ነዚ ሃይማኖት እዚ ስለ እትጸልኦ ክገድፎያ እትደልየኒ ስለዚ ፈጺሙ ክገድፎያ ኢሉ ንኽሓስብን ንኽውስንን ብመላእኽቲ ሰይጣን ክድፋእ ተገብረ በዚ ውሳኔ እዚ ከም ዝኸይድ ድሕሪ ምግባር እቲ ኣብ ልዕሊኡ ዝነበረ ናይ ኣጋንንቲ ውግእን ጭንቀትን ምዕግርጋርን ደው ንኽብል ትእዛዝ ተዋህበ እቲ ሰብ ድማ ነቲ ሓሳብ ኣዝዩ ልቡ ኣውደቐሉ
نتي منفساوነት ድማ ከም መንገዲ ስሕተት ገይሩ ከም ዝቆጽሮ ኮነ ሓደ ካልእ መንፈሳዊ መጽዩ በቃል አምላኽ ድማ ማዕዶ እቲ ሰብ እንደገና ናብ ኢየሱስ ከይመለስ ንሸውሃቱ ከም ዝዕጾ ብመናፍስት እከይ ተገይሩ ስለዝነበረ እቲ ንድሕሪት ዝተመልሰ ሰብ ኣነ ከምቲ መጽሓፍ ቅዱስ ኣቦኻን ኣዲኻን ኣኽብር ዝበሎ ኣነውን ንትእዛዝ ኣደይ ክኽብር እየ በሎ ወላ እኳ እቲ ኣማኒ እቲ ካባይ ነቡን ኣዲኡን ኣብሊጹ ዘፍቅር ንዓይ ኣይበቅዕን እዩ ዝብል ጽሑፍ እዩ እንተበሎ ነገር ግን እቲ ንድሕሪት ዝተመልሰ ክርስቲያን ኣብ ውሳኔኡን ኣብ ሓሳቡን ጸኒዑ ልቡ ዓጸወሉ እቲ መንፈሳዊ ድማ ብዘይ ፍረ ኮይኑ ተረፈ እቲ ንድሕሪት ዝተመልሰ መንፈሳዊ ድማ ተመሊሱ ንመንፈሳውነት ምእንቲ ኸይቅጽል ካብ መፈንጠራውን ምእንቲ ከየምልጥ ዝሕልዎ ኣጋንንቲ ተመዲቦምሉ በዞም ኣጋንንቲ እዚኣቶም ድማ ናብ ብዙሕ ዝዓይነቱ ኃጢአት ተደፍአ ኣብ ዓብይ ናይ ርኽሰት ዓዘቕቲ ድማ ከም ዝእለኽ ተገብረ ንብዙሓት ሓደስቲ መንፈሳውያን ብዘይገለ ጸገም ብውሕድ ውግእ ብሓሳቦም ተጠቢሮምን ብትምኒት ልቦም ተደሪኾምን ንመንፈሳውነት ሓዲጎም ንትምህርቲ ኣምላኽ ድማ ዓልዮም ናብ ዓለም ከም ዝምለሱ ክትገብሮም ይከኣል እዩ ሓደ ሰብ ካብ ልቡ ንመንፈሳውነት ከም ዝኽሕዶ ንምግባር እቲ ቀዳማይ ሸርሒ ናይ መንግስቲ ሰይጣን እዝዩ መንፈሳውነት ክጅምር ከሎ ብብዙሕ ሕልምታትን ብዘፍርሕ ሓሳብን ብዘረባ ሰባትን ብጥርጠራ ናይ እምነቱ ሙሉዋልን ቅልውላው ከም ዝኣትዎ ይግበር ጭንቀትን ተስፋ መቁራጽን ቀጨውጨው ምባልን ከም ዝረኽቦን ዕረፍቲ ከም ዝስእንን ድማ ይግበር እቲ ቀደም ዝነበሮ ህይወት ዝሓሸን ዕረፍቲ ዘለዎ ከም ዝኾነን ገይሩ ከም ዝርድኦን ከም ዝሓስብን ከም ዝናፍቆን ድማ ይግበር እንተ ደኣ ንድሕሪት ተመሊሱ ድማ ከምቲ ዝሓሰቦ ልክዕ ምእንቲ ክኾነሉ ንመንፈሳውነት ድማ ኣጸቢቑ ምእንቲ ክኽሕዶ ብመላእኽቲ ሰይጣን እቲ ውግእ ደው ከም ዝብልን እቲ ሰብ ድማ ኣእምራዊ ዕረፍቲ ከም ዝረክብን ይግበር እዚ ኩሉ ናይ ምትላል ዝተራቐቐ ናይ ምድንጋር ስርሒት እዩ ድሕሪዚ ንብዙሓት ሰባት ከምዚ ኢሎም ይምስክሩ መንፈሳዊ ምዃን ክፉእን ሓደገኛን እዩ ኣነ ጽቡቕ ገይረ ጥዕሜዮን ውሽጡን ውሻጢኡን ፈሊጦን ብዘይካ ጭንቀት ካልእ የብሉን ኣነ ክጽለል ክሳዕ ዝደሊ ብጭንቀትን ብቕልውላውን ተዋሒጠ ኣብ ሓደጋ ወዲቐ ነይረ ኣምላኽ ኣድሒኑኒ ግና ናብ ሃይማኖተይ ተመሊሰ ኣለኹ ይብሉ በዚ ኸምዚ ድማ ልቢ ብዙሓት ብዛዕባ መንፈሳውነት ዘለዎም ኣተሓሳስባ ኣዝዩ ክፉእን ዝተጋነነን ይኸውን ሓደ ግዜ ብምሉእ ልቦም ናብ ኣምላኽ ንዘይተጸግዑ ሰባት ነቲ እምነቱን ብኻልእ ረብሓ ንዝተጸግዑዎ እንተኾይኖም ልቦም ንእግዚአብሔር ስለዚሃቡ ገና ኣብ ትሕቲ መንግስቲ ሰይጣን ዝርከቡ ሓርነት ዘይረኸቡ ረሲኣን ሰባት ስለዝኾኑ ብሰይጣን ንዝካየድ መጥቃዕትታት ቁልዓት ይኾኑ ኣብ ገለገለ እዋናት ሰይጣን ብጽላለይ ከም ዝውቅዑ ድማ ይገብሩ በዚ ኸምዚ ድማ ነታ መንገዲ መንፈሳውነት መልክዑ ብዝለወጠ ኣዘራርባ ከም እትንውር ይገብራ ወይ መንፈሳዊት ምስኮነት እቶም መንፈሳውያን ኣጸሊሎማ ዝብል ወራይ ዝርግሕ ወይ እውን መንፈሳዊት ምስኮነት ናብ መንገዲ ስሕተት ስለዝኣተወት ኣምላኽ ቀጽዕዋ ዝብሉ ዓይነት ወረታት ከም ዝርግሕ ይግበር እዚ ከምዚ ዓይነቱ ስርሒት ዕለታዊ ናይ ኣገልገልቲ ሰይጣን ንጥፈታት እዩ ኢየሱስ ክርስቶስ ዝተነበዮ ትንቢት ሓንቲ ካብተን ውሕዳት ትንቢታቱ ከምዚ ትብል እንተ ጸረፍኹምን እንተ ሰጎጉኹምን ምእንታይ ድማ ክፉእ ዘበለ ብሓሶት እንተ ዘዛረብልኩምን ብፁዓን ኢኹም ማቴዎስ ምዕራፍ 5 ጥቕሲ 11 ስለዚ ጎይታ ከምዚ ዝበለ እቲ ቀዳማይ ስርሒት ሰይጣናዊ ክፋት ሰይጣንን ኣባላቱን ኣንጻር ወንጌልን ወንጌላውያንን ብዙሕ ዝዓይነቱ ናይ ሓሶት ወረታት ብምውራይ ነታ ወንጌል ሓቂ ክቃወምዋ ከካፍእዋን ከም ዝኾኑ ኣቐዲሙ ኣፍለጠ ስለዚ ንብዙሓት ክርስቲያናት ንድሕሪት ከም ዝምለሱ ክገብሮም እንከሎ እታ ናይ መንፈሳውነት ህይወት ዘይጣዓሙን ዘይተቐደሱን እንተ ነይሮም ናብ ሃይማኖቶም ምስተመልሱ ወገን ዲያብሎስ ኮይኖም ኣንጻር ወንጌል ክትንስኡ ግድን ገሊኦም ክርስቲያናት ግና ጎይታ ምስተቐበሉ ብምሉእ ልቦም ኣብ ምሕረት ጎይታ ይጽጉዕ እሞ
أمناي سيطان قدايم انت خيوتكو لعل منفساوي حلوان منفساو حقوسن نحدش لدتهم مسكر زخونة منفساو مفتحن كنعنان سلازهلوهم سيطان كابزوريهم يرحق نساتهم دما أفقر قويتا يتصنعون نيتكم حدا جزي أقلقلت سيطان كم منفساويان نقويتا كم زقبلو كوينهم منفساونت كم زي جمرو يقبر سبات كسع زفلتهم دما اتي مسلي منفساونت يقتلوه أوشتي كوينهم بزكالهم متن اكين مقبار دما يتعرو انت تقالهم أبيت كريستيان زي مرجاءن مفل العين محشوق شهواتن حميتن تألمن كم زرقحون مقبار بزي عرفتي يكالسو قالي أمون ندك آنستيون مسحاتن نايرخصت بلشونا نمت اتتاون نحاسوت استمهورتات نمكيادن تمديبهم يعيو أرى قالي أمسي هتي كم ترى عقلقلتي تمثيلهم مسرحهم كي أكلسي مرحتي بيت كريستيانون كسع زخونو أوشتي اتي محبر سور سريدوم دو يبلو زوم كم زياتهم زأمسلو سبات زركبوا محبر دما النحدرت تلمس بدحرزي كماد لاينتو كن زوسدو غزي يوسدو بزي قدس باقلقلوتهم ناب كالق مزي أب سقاقرلو غزي نتي منفساو مخاني حدقوا مو قليو حقي قليو حاسوت بزوح زعينتو مسكرنتي مسكرو أنا سحيتا نغند زعمت منفساو كوينة انتو خوانا جيجا كوينو سلازرخبكو قديفيو اللخو وزتا النابلو البي زيبلو سيطاناو مسكرنتات يبو ازون حدا كابتا عودو سلازخونا نبزحات سبات نلبوم كم السبرن كم زفرهن هتي منفساويان مخانم بمدحانم امنتهم كم زتفؤون يقبرو سيطانا انت عرفلتت حقين مكلاس كلو كعوتو زخقل ناي متلال سرحيت كتكم مسل لالوو انتخونا قن منفساويان كاب أملاخ بزرخبو ودقف نتي وديت سلزفرسوو زبزح وديتا السيطان زجمر مبرز ودا ايكونن أتوم قويتا كتقبلو تدليو سبات محرت تجزي أبير بشللتنتن بمعدو نايتر أيوا قدم أبيتكم كينكم بزعبا سيقولن منكس سماياتن أعميقكم حسبو منقدكم دما مرمرو دحرزي يوتكم نافتي زحيشن تسفا زلوو وانجل حقي كمتمتسن بوانجل برهان أملاخ دما كمتمرحن قبرو قليكم سبات بمحفاركم مغنيات حجي أريغن كلتت أبري أبقلنسي كميلي هايمانوتو يكلوت أملاخ دقا أبزاز اللخوا كاللخو يردأن ينبر حجي السمن قد يكلوت أيكيلني اتبلو أرقوتي أزي السعب مخري إهبكم اللخو اتي فريها اجزي أبير الزلو والسب انتس بنقهو انتس بمشتو اجزي أبير يدليمو أبزانا إرقان جزيهم ناي مدحان أدل تقات يملكم علو أما بتحتنان بفرات أملاخن نتأزاز أملاخ صعبو انبارسي بمغنيات حفرة دركنان نتا من قد هيوت أي تتقيبوا بأرقوتهم كلهم نسيول انتأتهم دو يحيشو ويس سلف قد أملاخ نتي ناي سيطان سمعتات نمولو والنتيكم ناب أملاخ كتسقعو أنا يحيش حجي أريغان دي كستوع اللايك إلني بأرقيتي دما أمنتي أكحدني تبلس يأي عبي خمسي نا أملاخ كي تأرقو ديهم تمسامسو زلهم كاب حسابكم سي تأزاز أملاخ دو قدا أي عبن كاب فلتتكم كمغرق أملاخ دو قدا أي بلتن تبعكم قدا زيتو سنو تمليسكم كترخبوا زيت قلو كبرو عدل تقريب لكم من كالوس كميكا شلل نمبال تدفرو انبار سيد أنسي نقويتا انتي كي تفلتوه ببهالي نبرا يا نبرا أب هايمانتكم كتقرني وزدلي سب كايبلني زعينتو سقفتاوي شقرران أقولات حساسبان غيرو موسان كم زيت قلو خقبركم يودما زدلي متحف قدوس قنا بزعبا اتوم عبيناينا إلوم زحاسبو كمزي يبل بلخا انت زي تملسكم كم قول عاون انت زيكمكم نامن قصة سمايات كتو كم زي تأتو بحق يبلكم علىخو وانجيل ماتيوس معرف 10 تقصي سلسته
وسيخو دما أبكال الصحف كم زيبل نمنجس أملاخ كم قلعة كوينو زي تقبلا كتو كم زي أتوا بحق يبلكم على الخو بلون ماركوس معرف عسرته تقصي عسرته حمشته سلازي أتم عبيتي نمنجس سمايات التدليو انتخونا جن بحسابكم تتقبركم اتقبزو زلهم عبيتي اتقبزناهم عدي آياتوني ما قبزناهم حدقوا لبهم دما هتحتو بوازا وازا منجس سمايات ترخبوا عيمسلكم هفتناي قدم هايمانتكم كنديس تسقعكم انت تسقعكم ناي هيوت لوطيكم نجر زلو فلطت ترخبوا عيمسلكم يسوع كريستوس نبوزحات عبيتي قصصو منبر هايمانتهم سلا زخبرو زنقدهم ما يمسلكم بزعبا انتم عبيتي كم قلعه كخونو استزربلو مخنيات بتوم عبيتينا زبلو كلهم مسكاناتهم سلا استصقعوا نزوغنون اتم قلعتن منسياتن كمو دما اتم قله وحدات لبوم ابقم املاح كم ناي قلعه غيرهم زتحاتون فريها እግዚአብሔር ዝነበሮም ሰባት ጥራይ يقبلوا سلا ዝነበሩ ጥራዩ ስለዚህ ናይቶም ዓበይቲና ባህልቲያት ተሐሳስባ عشنت كم زخونه መንግስተ ሰማያቱን ከእቶም ከም ዘይክእል አጋድሎም ስለዚህ ሲኦል ክፉ እሞ ካብ ናብ ሲኦል ምእታውሲ ወንጌል አምላኽ ተአዚዝካ ከም ቆልዓ ኮይንካ ንጎይታ ተቀብልካ ናብ መንግስተ ሰማያትን እታው ይحይሽ ካህናት ተዋህዶ እቲ ሐቀኛ ምስጢር ንጎይታ ናይ መቀባል መንገዲ ለውጦምሲ ጎይታ መቀባል ማለት ቅዱስ ቁርባን ደሙን ስጉን ሙሳድ ማለት እዩ እናበሉ بناي حاسوت تمرتي أمرو سبات كم زت سلز جبرو بزحات سبات نتي قدوس قربان كم قويتا مقبالنا أطرو جزاء رسوم إن أدع عسو يركب لهم قدوس قربان جنا حدث بقويتا دحينو داقماي لدت مصر خبا ناي كريستوس يسوس كم زخوانان محبار لما ذكرت هايليو دمون السجون زوسج دمون السجون موساد مالت ني أملاخ كم زخونكا قال أملاخ دما أب هيوتكا كتجزؤو كم زوسنكا نمسكريو دما زوسد قدوس قربان بامثال سجون دمون حبستن وين نوسدينا إزجنا ببهلاوي منجدي بسرعة دك سبات كنوسدو زجبا أيكونن ترجم قدوس قربان أتزقط سلار استنا بسفيحو كريوينا سلازي منجست سمايات كأتوز دلي سبنتلو حجين فقد أملاخ يقبل أملاخ دما مسموته كقبله بتي أبزمنه هيوت كاز لمت كاوت مرتن تأمراتن نايستفلاليو أسمات كبر بعلات أيتتبر سيطانسي سلا ربحو ويلو زدنقن زدسدم من عبيتي تأمراتن تأمرتن كقبر يخيلو سيطانن سراويتون ببهريهم ملاقتيهم رقاقتي فطرتات سلازخونو دما نسخا زي تحاسبون زي تفلطون نجر بزجرم رقاقتي فصاميتات نلبخا نابز دليو كطواويو يخليهم ولا كوا بناي حلمي منجدتات بحساب كتبرلو تخل جزاء رسخا صادق غيركا كساعه تقطر زتولع دموق برهان انت رايوخا يعشوخا يمزلو اذن مغبار نعقوم قليل ولاون بحلمخا زرأخاو بجهدون انت تفصمه بزح مستيراتون انت غلصلكا كاب سغاوي حمامكاون انت فوسوخا كمل اختي مسيلوم ون انت تزاربوخا بزخلو ايتتقبل بزخلو زغبرو زلو كل ነገር اب ايدوم كوينلوم زليوت امراد دما انت غبرو امچرشا غنا نابسيو لاحليفوم كوبخايم املاخ زبريو حق امبر سيطان زغبرو متلالز امن ايكونن ندق سبات بغزياو ربحا بنايت عنات امرتن تأمراتن فوسي النهابة كم زدع عسون تقبرهم نزل عالم كاب أملاخ انتي كفاليو منبر حاليلهم ما يكونن بزحات سبات بحلمي ماريام رئيا يبلو قليهم دما سعدا كداونتي استخدنا ملأخ متيني بحلمي تزاريبني يبلو أبقويتا تمليسهم بمحداس منفس እግዚአብሔር بكريستوس يسوس أبيلهم داقماي زي تولدوس كما يليو نا እግዚአብሔር ملأخ كرأيهم زغل انتدا نحق ملأخ ترأيهم نابتي نحق وانجل نخملسو يتنقو منبر نابتي تاوتاوي سرعات نخقصلو نتي أنصار مصحف قدوس زخونه ناي بلعسته هايمانوتاوي كبره بعالات نخقصلو ايزاربو منيو انت زي كونس
ሰይጣን بحلمي አቢሉ بصباق መልክዓኛ ሰብአይ አኽናፍ ዘለዎ መልአኽ መሲሉ ክረአዶ የጸግሞዩ እታ መሳርሕቲ ዲያብሎስ ዝኾነት ንግስቲ ጠፈርከ ገዛ ርሳ ማርያም ንምምሳል ንብዙሓት ሰባት ብምስሊ መልክዓኛ ሰበይቲ ዶ بحلمي ትረአዮም ያላን ኣነግና እታ ሓቂ ክመኽረኩም ኣብ ሕልሚ ዝውከልን ደድሕሪ ሕልሚ ዝጎይን ኣብ ገምገም ዓብይ ገደል ኣዒንቱ ዓሚቱ ከም ዝሰራሰር ዓሻ ሰብኣዩ ዝመስል ጽቡቕ ኣለኹ እናበለ ድማ በሃንደበት ይሰቱኽ ስለዚ መንገዲ መንግስቲ ሰማያት መጽሐፍ ቅዱስ እምበር ሕልሚ ኣይምሰልኩም ኣቱም ብሕልሚ ትምርሑ ሰባት ግና ኣብ ሓዲግ ክትወጥቁን ተስፋኹም ክቐህምን እዩ እምበር ኣምላኽሲ በዚ ነገር እዚ ኣይርከብን ስለዚ ኣቱም በዚ ኸምዚ ምኽንያት ልብኹም ተሰጊዱ ንኣምላኽ ድማ ኣቓልቦ ከሊእኩሞ ዘለኹም ሰይጣናዊ ትእምርትታት ዝለመትኩም ኣብኡ ድማ እትውከሉ ስዑራት ሰባት እግዚአብሔር ይጽበየኩም ኣሎሞ ናብ እግዚአብሔር ተመለሱ እቶም ንወንጌል ዝእዘዙ ብጎይታ ድማ ዝደሓኑ ብሩኻት ሰባት ግና እግዚአብሔር እንተደለየ ብሕልሚ እንተደለየ ብራእይ ይዛረቦም ኣብ ምኽሪ መጽሐፍ ቅዱስ ስለ ዝውከሉ ድማ ብዓይኒ ብዝረአ ሰይጣን ዝገብሮ بسم بعلات السرحلو ويون بتنقلتي زجبر تأمرتاوي جبر حالي انت رأيو كوا زجرمو ما يكون أتوم ترجم حدش كدانن عدلاينتون زي تردأكم سبات بز خمس دما كاب مدحان رحيكم زلهم كهاناتن هزبن اتي مستير موتن تنسأن زحازل وانجل حدش كدان بحتير زخونا من قد يخجل تلكم يما لبهم ناتي كنوع فلتة وانجل كم زده بجبروه قدامي እግዚአብሔር አብሉይ ኪዳን بيدسب أبستهانس ناي مدري بيت مقدس يملخ نبرة اتا بيت مقدس دما أبي يرساليم زنبرت بيت مقدس أيهو ترايا بسم እግዚአብሔር دما تسوع نبرت اتوم كانتا دما ليواويان تباهلهم تسوعو بأملاخ استحاريو فليات عليتهم زنبرو أوشتت بيت مقدس دما كلتا تسلات ألني أملاخ حافو حقي زصورتن مانا بدري موسين زحازلت تابوت مسكر دنكوان أملاخ نبرت إذا بيت مقدس زي أجنا إسرائيلوين حتيات مسجبرو እግዚአብሔር دما نا أيهودن نتابيت مقدسن دربهم نتابيت مقدس بخالقوت نجستات فرست اتي تابوتن اتي كالق نا بيت مقدس أقحتن قليو تأفيو قليو دما بتوم وتهدرات حوي نديدون تسبابيرو سرعة أملخو بلوي كدان دما بدحرزي كاب أملاخ توجيزو ناي فريساوين سرعة أملخو تراي كوينو دما ترفا إذ كله دحر مخانو يسوس كريستوس كاب سمايات وردو نابانا نابدك سبات سقا لبيسو تقلتا نسرعة بلوي كدان عطيو دما ندك سبات سرعة حدش كدان سرعة لهم سلازي الزبن زي زبن حدش كدان يمو እግዚአብሔር دقيم بسرعة بلعن مستن كم ناي بلوي كدان غيرو أيملخني كالاي دقيم بزبن حدش كدان እግዚአብሔር أبي إدسب استهانس هنسا سلازي قلقل بسم እግዚአብሔር كونه بسم كالوت زتهانس أبيات مقادس أي كبرولن أي كبرولن دماي سالساي እግዚአብሔር بصحف قال أفود أنبر بمهرو بحالسب أيركبني سلازي بجكا أتيني حدش كدان ممرحي انت زي كوينو كالق بدك سبات بستدالو مسوان جيلن مسبولي كدان استدابالقو حقاقاتن ممرحيتاتن بملوم وقزاتيوم ناب أملاخون أبصحني رابعي مدحان بجكا بكرسوس يسوس بخالق يلن بسم أبن ولدن منفس قدوسن أمينوم بمحرات كريستوس يسوس داغماي لدت زيرخبو ሃይማኖታውያን بملؤهم كطفيهم حامشاي بمصحف قدوس ترجمو እንዳጠወ ናብ ስርዓተ ብሉይ ኪዳን ዝምለሱ ወይውን ንህይወት ሓድሽ ኪዳን ኣቕኒኖም ንመምርሒ ጽሑፍ ስርዓተ ሓድሽ ኪዳን መልክዑ ለዊጦም ዝደቕስዎ بملؤهم ነታ ህይወት ሓድሽ ኪዳን ኣይረኽብዋን እዮም መወዳእቶም ድማ ጥፍኣት ፍርዲ ሲኦል ጥራይ ስለዚ فللي بلي كدان كاب حدش كدان نزي استقلت يمثل من البات
ገለገሊኹም ሰባት ሰብ ኃጢአት አይግበር እምበር መንግሥተ ሰማያት ንምእታው ግድን ሃይማኖቱ ክልውጥ ዘድልዮ አይኮነን ኣብቲ ተወሊዱ ዝዓበየሉ ናይ ኣቦታቱ እምነትን ሃይማኖትን ኮይኑ ጽድቂ እንተገበረ መንግሥተ ሰማያት ዝኣትወሉ ምኽንያት ክህልዎ ኣይክእልን እዩ ትብሉ ትኾኑ ኣነ ግና እቲ ሓቂ ሕጂ ምስክረልኩም ኣለኹ ንመንገዲ ክርስቶስ ኪሓስካ ብሃይማኖታዊ መንገዲ ጽድቂ ምግባር ናብ ኣምላኽ ያብጽሓካን እዩ በቲ ኣምላኽ ዘይሓንጸጾ ጎደና ብምጓዓዝ ድማ ጽድቂ ብምግባርካ ንኣምላኽ ከተስምሮ ኣይከኣልን እቶም ሕጂ ብክርስቶስ ኢየሱስ ዘለው ብጽሩይ መንፈሳውነት ድማ ዝነብሩ ህያዋን ግና እቲ መንገዲ ህያው ኣምላኽ ኣብ ህይወቶም ተፈጻምነት ንኽረክብ እግዚአብሔር ይድግፎም እሞ ነቲ ተስፋ ርስቲ ኣምላኽ ንኽበጽዎ ይከኣሎም ምኽንያቱ መጽሓፍ ቅዱስ ከምዚ ይብል እምበኣርሲ ሕጂ ነቶም ብክርስቶስ ኢየሱስ ዘለው ኩነኔ ይብሎምን እቲ ኣብ ክርስቶስ ኢየሱስ ዘለው ሕጊ መንፈስ ህይወት ካብቲ ሕጊ ኃጢአትን ሞትን ሓራ አውጪኒ እሞ ንሕጊ ብስጋ ስለ ዝደኸመ ክገብሮ ዘይኮነሉስ ኣምላኽ ንወዱ ብምስሊ ኃጢአተኛ ስጋን ከም መስዋዕቲ ኃጢአትን ልኢኹ ነቲ ኃጢአት ብስጋ ኮነኖ ኣባና በመንፈስ እምበር ብስጋ ኣብ ዘይንመላለስ እቲ ድሌት ሕጊ ከሙ ኮይኑ ክምላእ እዩ ስጋውያን ዘበሉ ነቲ ናይ ስጋዮም ዝሓስቡ መንፈሳውያን ግና ነቲ ናይ መንፈስዮም ዝሓስቡ እቲ ሓሳብ ስጋ ምስ ኣምላኽ ጽልኢ ብምዃኑ ነቲ ሕጊ ኣምላኽ ኣይግዝኡን ኣይኮነሉን ድማ እሞ ስለዚ እቲ ሓሳብ ስጋ ሞት እዩ እቲ ሓሳብ መንፈስ ግና ህይወትን ሰላምን እቶም ብስጋ ዘለው ንኣምላኽ ከስምርዎ ኣይኮነሎምን ንስኻትኩም ግና መንፈስ ኣምላኽ ሓዲርኩም እንተሃልዩስ ብመንፈስ እምበር ብስጋ ኣይኮንኩምን ዘለኹም እቲ መንፈስ ክርስቶስ ዘይብሉ ሰብ ግና ንሱ ናቱ ኣይኮነን ሮሜ ምዕራፍ 8 ካብ ጥቕሲ 1 ክሳብ 9 ባህሪ ሰይጣን ከም ኣካይዳ ተኹላዩ ሰይጣን ኣይኮነን ዶ ክርስቶስ ብዝብል ስምሲ ኢየሱስ ብዝብል ስሙን ናይ ስሕተት ትምህርትን ሃይማኖትን ክምስርት ይኽእል እዩ ከምዚ ዝብል ቃልውን ንትምህርትና ዝተዋሃበ መጠንቀቕታ ኣለና እሞ እስከ ንርአዩ ግናኸ ከምቲ ተመን ብጉርሑ ንህዋን ዘስሓታ ከምኡውን ብሓሳብኩም ካብቲ ናይ ክርስቶስ ዝኾነ ግርህነትን ንጽህናን ምናልባት ከይጠፍእ እፈርህ ኣለኹ ስለዚ ሓደ እኳ ንሕና ዘይሰበኽናዮ ካልእ ኢየሱስ እንተሰበኸ ወይስ ንስኻትኩም ዘይተቐበልኩሞ ካልእ መንፈስ እንተተቐበልኩም ወይስ ዘይረኸብኩሞ ካልእ ወንጌል እንተመጸኩም ትዕገስዎ ኣለኹም ካልኣይ ቆሮንጦስ ምዕራፍ 11 ካብ 3 ክሳብ 4 እዚ ጽሑፍ ዝብሎሞ ረአዩ እዞም ሰለስተ ነገራት ማለት ካልእ ኢየሱስ ካልእ መንፈስ ካልእ ወንጌል ኣብቲ ግዜቲ ይተሳስኡ ስለ ዝነበሩን እቶም ሰባት ድማ ነዚ ነገራት እዚ ክፈላልይዎም ከም ዘይተኻሎምን ስለዚ ስቂሎም ንኹሉ ዓይነት ትምህርታት ካብትን ካብዝን ይኣኻኽቡ ከም ዝነበሩ እዩ ዘስምዕ እሞ ኸዳ ንሕናኸ ነቲ ካልእ ኢየሱስ ካብቲ ሓቀኛ ኢየሱስ ከመይ ጌርና ደኣ ክንፈልዮ ኢና እቲ ናይ ኣምላኽ መንፈስከ ካብቲ ናይ ሰይጣን መንፈስ ብምንታይ ክንፈላልዮ ኢና እቲ ህይወት ዝህብ ወንጌልከ ካብቲ ህይወት ዘይህብ ወንጌል ብምንታይ ክርድኦ ኢና ኣየ መንፈሳዊ ነገር ክንደይኮን ከቢድ እዩ ነቶም ብርሃን ኣምላኽ ዝበርሃሎም ግና ኣዝዩ ቀሊልን ጥዑምን እዩ ምኽንያቱ ካብቲ ሰይጣን ዝኸብረሉ ናይ ጥፋት መንገድታት እቲ ክርስቶስ ኢየሱስ ዝርከበሉ ህይወት ዝህብ ቅኑዕ ሕግታት ብፍሪኡ ዝተጋህደ ንሓድሕዱን ኣዝዩ ዝፈላለ ብማዕዶ ዝርአ ንጹር እዩ ነቶም ኣብ ትሕቲ ግዝኣት ጸልማት ተኣሲሮም ሓርነት ኣምላኽ ድማ ዘይረኣዩ ግና ብኣተሓሳስብኦም ኮነ በቲ ዘለዎም ዓቕሚ ፍልጠት ነቲ መንፈስ ሰይጣን ካብቲ መንፈስ ኣምላኽ ነቲ ወንጌል ሓቂ ካብቲ ዝተዳቐለ ትምህርትታት ዘለዎ ወንጌል ጥፋት ከምኡ ድማ ካብቲ ሓቀኛ ኢየሱስ ክርስቶስ ነቲ ዘይሓቀኛ ክርስቶስ ወይ ዘይሓቀኛ ኢየሱስ ፈላልዮም ክርድእዎ ኣይከኣሎምን ሰይጣን ግና ነዚ ኩሉ ኣስማት እዚ ንመታለሊ ይጥቀመሉ እዩ እቲ ኣብ ተዋህዶ ሕዝጊኦ መሓረና ክርስቶስ ምእንተ ሰንበት መሓረና ክርስቶስ ምእንተ ጀርጅስ መሓረና ክርስቶስ ምእንተ ማርያም መሓረና ክርስቶስ ወዘተ እናበሉ ዝጽውዕዎ ክርስቶስ ንሱ እቲ ናይ ሓቂ ክርስቶስ ኣይኮነን ናይቲ ክመጽእ ዘለዎ ንጉስ ጥፋት ሰይጣናዊ ክርስቶስ ጽላሎት ጥራዩ ዓለም ብንቁርና ተታሒዛ ነዚ ክርስቶስ እዚ ትጽበላ
توهدو كم زيبلو كمتين بريزيدنت ني حدا هاجر بقطتا كترخبو زي قال بتزاوري من قدقنا بتوما بتحتيو زلو سبسلت عن حجم نابو كبصحوخان كراخبو خان زخلو لكعكموخا كريستوس بتزاور من قدي خا ترخبو بتوما بتحتيو زلو سبسلت عن يوم زراخبوخا بمبالومسي مستير نايتي مدراوي كريستوس حساس فلطت يزرغحو كم زلو تردو اتيزمت كريستوس مدراو انبر سمياوي سلازيكونه سبات بقطتا كرخبو አይፍቀደሉምኒ ማንያቱ ንሱ ሰብ ስለዝኾነ بقليلو قتلوا سلازخلو እቶም ንዑ ክረኽቦ ዝደልዩ ሰባት በተዛዋሪ እንተዘይኮይኑ በቀጥታ ክረኽቦ አይፍቀደሉምኒ እዚ ምድራዊ ዝኾነ ክርስቶስ እዚ አቀድሙ ሰይጣን ብዘዳለወሉ ክርስቶስ ብዝብል ስም ዝወርስ አመፀኛ ንጉስ እዩ ኩሉ ሰብ ድማ እዝጊኦ መሐረና ክርስቶስ እናበለ ናአምላኽነቱ ክንብርከኽ እዩ እቲ መንፈሱ ገና ኣብ ዓለም ይሰርሕ ከም ዘሎ መጽሐፍ ቅዱስ ብግልጽ ተዛሪቡሉ ስለዚ ተዋህደውን እንትኾኑ ኣብቲ በተዛዋሪ መንገዲ ዝርከብ ክርስቶስ ተዓቂቦም ስለዘለው ንሱ ምስመረ ንዖም ዝልወጦም ሕግ የለን ከም ቀደሞም እግዚኦ መሐረና ክርስቶስ ምባሎም ክቕጽል እዮም እቲ ንሕና ነምልኾ ኢየሱስ ክርስቶስ ግና ኣብ ልብና ደኣ ማሕደር ኣለዎ እምበር በተዛዋሪ መንገዲ ክንደልዮ ዝገብረና ምኽንያት የብልናን ምሳና ናብ ልብና እንከሎ ደኣ ከመይልናይና አስማት ካልኦት እናጠዋዕና ምስ ኢየሱስ ክርስቶስ ከራኽቡና እንልምን ነቲ ዝረኸብናዮ ኢየሱስ ክርስቶስ ከም በሐድሽ ከም ዘይረኸብናዮ ኮይና ሓሰውሰው ኣይነብልኒና እቲ ንሕና እነምልኾ ኢየሱስ ክርስቶስ ስለ ስሙ ደኣ ምሕረት ገይሩ ተቐቢሉና እምበር ከምቶም ምድራውያን ነገስታት በተዘዋዋሪ መንገዲ ትረኽቦም ንሕና ግና ንኢየሱስ ክርስቶስ በተዘዋዋሪ መንገዲ ብሰበሰብ ገርና አስማት ካልኦት እናጠዋዕና ኣይኮናን እንረኽቦ ንሕና ንዑ ጓኖት ኣይኮናን ንሱ ጓሳና ንሕና ድማ አባጊዑ ንሱ አቦና ንሕና ድማ ደቁ ደኣ እምበር ንሕናስ ከምቲ ባህሊ ብሂላውያን ንኢየሱስ ክርስቶስ በተዘዋዋሪ መንገዲ ኣይንስዕቡኒና እቶም በኣፍ ደገ ገዲፎምሲ በመስኮት ከኣትው ዝደልዩ ጓሓሉትን ሰረቕትን ግና ክተሓዙን ክፍንጠሩን ደኣ እምበር ናብቲ ቤት ብዘይግቡእ ከኣትው ስለ ዝደለዩ ብኸሙ ካብ ፍርዲ ከምልጡ ኣይክእሉን እዮም ስለዚ እምበር ነቲ ፍልጠት ሓቂ ዝደልን ርእሱ ንእግዚአብሔር ክህብ ዝመርፅን ሰብ ደጊመ ነዚ ስዕብ ምኽሪ ክህቦ ይደሊ ንስኻ እታሰብ ሓጢአትን ጽድቅን መንግስቲ አምላኽን መንግስቲ ዲያብሎስን ሓቅን ሓሶትን ከም ዘሎ ፍለጥ ድሕሪዚ ገዛ ርእስኻ ካብቲ ዝተጠቕሰ ኣበየናይ ስፍራ ትርከብ ከም ዘለኻ መርምር ዘለኻዮ መንግስቲ ወይ ትነብረሉ ዘለኻ ሃይማኖታዊ ናይ እምነትካ ፍልጠት መጽሐፍ ቅዱሳዊ እንተዘይኮይኑ ስለዚ ንስኻ ኣብ ጥፋት ኢኻ ትርከብ ዘለኻ እግዚአብሔር ደቂ ሰባት ንኽምርሕሉ ብኡ ኣቢሎም ድማ ናብ ፍጻሜ ምድሓን መንግስቲ አምላኽ ከበጽሕሉ ዝኽእሉ ቅዱስ መጽሐፍ ሂብዎም እሞ ናብቲ መጽሐፍ ቅዱሳዊ መምርሒ ኣቢልካ ተመለስ ሓጥእ ብምዃንካን ኣብ ክንዳ ሓጢአትካ ዓስቢ ክፉእ ግብርኻ ክትፍደ ከም ዝኾንካ ንፍለጥ ካብ ሓጢአትካ ሓራ ከውፃእካ ዝኽእል ኢየሱስ ክርስቶስ ተዋሂብካ ኣሎሞ ኣብ ምድሓኑ እመን ብስሙ ኣሚንካ ዳግም ብክርስቶስ ኢየሱስ ድማ ተወለድ ናይ ምሕረቱ መንፈስ ከኣ ተቐበል ካብ ዓለምን ካብ ዘሎ ፍቶታን ውፃእ ንነስሓ ዝኸውን ጥዑይ ፍረ መታን ክትፈሪ ቅዱስን እሙንን ዝኾነ ልቦና ሓዝ በቲ ዝተቐበልካ ኢየሱስ ክርስቶስ ንምድሓንካ ዝኸውን ቅዱስ መንፈሳዊ ፍረ እናፍረኻ ናብ ኣምላኽ ተጸጋ ኣብ ዓለም እዞም ዝስዕቡ ተጻረርቲ ሓይልታት ኣለዉ ሓጢአትን ጽድቅን ኣሎ እዚኣቶም ክልቲኦም ተጻረርቲ ሓይልታት እዮም መንግስቲ ሰይጣንን መንግስቲ አምላኽን ኣሎ እዚኦም ድማ ክልቲኦም ተጻረርቲ ሓይልታት እዮም ጸልማት ኣሎ ብርሃን ድማ ኣሎ እዞም አእምራዊ ጸልማትን አእምራዊ ብርሃንን እዚኣቶም ክልቲኦም ተጻረርቲ ሓይልታት እዮም ጸባብ መንገዲ ኣላ ገፋሕ መንገዲ ድማ ኣላ እቲ ገፊሕ መንገዲ ናብ ዲያብሎስ ይወስድ እቶም በዚ መንገዲ እዚ ተጓዓዝቲ ድማ ብዙሓት እዮም እታ ጸባብ መንገዲ ግና ናብ እግዚአብሔር ትወስድ ጎደና እዘን ክልተ ጎደናታት እዚኣተን ብዕላምእን ኮነ ብዓይነትን ንሓድሕደን ተጻረርቲ እየን እምበኣር ኣታ ነዚ ትሰምዕ ዘለኻ ሰብ ካብዞም ዝዘርዘርናዮም ተጻረርቲ ሓይልታት
نسخا أبيناي كفلين نفسخا ترخبا اتوم تتقررتي حيلتات بملوم أب كلتيهم زخفلو اتوم حدا وجن ديابلوس خونو كالو اتوم حدا كال دما نابغزي أبير زبصحو قدناتاتيهم زخونا يغون سب وي وجن منجست غزي أبير يخون وي وجن منجست ديابلوس يخون كابزي كلتيو وطاي زخونا منغونيا سفرا زحاز السب غنا يلن منالبات نسبات يمسلوم يخون انتخونا جن هتانا وجن سيطان وي وجن غزي أبير أيكونكن كاب غزات كلتيوم نطع زبل سب برجز نسو أبتحتيت الماتن دنقرنا نسل زركب وجن سيطاني معناتو سيول الله نتوم دنا قرتن رسيان دما يقبل منجست سمايات ونالو نتوم برهان أملاخ زبرهالو من نصوحاتن زقبلني حقوس سفرا دماي سلازين بار دقيمي حتى كالله نسخا ناي آيناي منجست يخا أمرو زلو زبلا كله بمستوعل نتزحش ويمرت أنا جنا بمحرات قويتا بحولنتاوي فقري مخرج كالله كاب نايزل علم تسلماتن نايزل علم سقاين بخياتنسي بكريستوس يسوس دحنكا ناب نايزل علم عرفتن حقوسن نابتي برهان سلام فقر أملاخ كتاتو يحشكا أمو ناب غزي أبير تملس نسخا التاسب بقويتا داقم زي تولد كان تقنكا ناب سيول كدر بيخا مغنياتو حسب عمتان حتعتن مودأتو موتيو ناب بخياتن عرفتي ناب زي بلو ناي ما أسرتي سقاين كتورسلو ناب التقل السفرا زي بتصح من قد دماين نسخا قدنا تفقات تختلكا تخيط سلازلخا قناون ناي كريستوس يسوس حرنت سلازير خبكان كتافيخا أنا قنا نعخا بحولنتاو فقري إزي مغركا لغو نسخا سقايم انتي كي تركبسي نتي نعمت أخا في الدام انتي كي تورس يسوس كريستوس سليخا قزارسو هيبي مو باتي سليخا زفسسا نتو دم تحسب نترم نتاهن لبخا دما نكزي أبير هابن باتي نعخا استخفل الكاوكا دما نتينا منجست أملاخ كأتوكاز المسل ولدنا تقبل يركبوا لي هايتبل كابقوت عاطف عدما كالكيب كاملت نسخات صبح انتاي كم تخون هايتفلت إني غامو حجيقنا بيوت كاللخا نابقزي أبير تملس كاب عالمن كاب بزلو فتوتان تفل كاب حاتيات دما رحب لناس حاز خون تعيف رمنتي كتفري دما أفقادن محرتن يسوس كريستوس تتقع انتر آن السخا كاب عالم موتيكا بحق منفس أملاخ كتنبر دما وسينكا عالم نعخا قوانا دقي من السخا قويتا خاب تقبل كاس منفسا ومبر عالماوي يكون كان مو سلازي بزخوانا يكون من قدي بحسابكا كونا بقبخا كاب عالماو نترحب بزولو حساب كان تسفخان مس حساب أملاخ كمزسانن وترو دما نام منقست أملاخ عبيلكا كم تقعازن قبر كل جزية منفساوي أبيتي هاللغة بمنفس جزية أبير دما تمرح فقط كريستوس يسوس زبلن مفتام أبتحت محرته نخط قاعد دما زحتى كواجا زبلن مخفل بهوتك سعموت أمونكن سلاتي سمياوي نايزل على مربحة نتجزياوي زخنا مدراوي طبقا نتي أعشاوي هابتن كحدو بحالة هدار أتحنا بتمنيت سجاد ما أتوتت بمدراوي هابت دما أتنفح صباح نجو حديكا كيدي خامو زين أخا عين تايكاني إذا خمسة أمثل نجارات كاب أملاخ خليكا أتفكرلو أمون باريا كريستوس يسوس كوينكا أكني علامة جزء أبهر دلون مخانسي نتسجاوي أكلكا قتل بمنفس هياوكن نايوانجل فرا نفساتي هالخا فرا زي فرز بلا يقرت إمو سلازي قدوس ناي نفسات فرا مفرايكا إزي أكن مجزي أبهر موجوس كمتركب كجبركاي من حنكا دما ملوك كخوني مبارات تاسب حجي سلهي واتكا وسن لبام زبلا كله كبور زبلا حسابنا محساب ما انتي كخلصي رأسو نجزي أبي الرهاب كزمرين عاود مزموري كزمرين عاود مزموري نابسال ساي كاسيت يقتل تبلكي قلو أنت
نجم بمعار كم توسع عمني أمريكاني خام مزمور مسجانا تمسكين كحبوتي كم تلوتو سلزام